السلام علیکم، من آں ملک داد گوں توجیل ٹیم ءَ گوں۔ مرچی مئے مہمان ماسٹر عبدالرحمن صادق صاحب کہ آ یک استادے، ٹیچرے، دانشورے، مفکرے، ادیبے، ما آئی ءَ گوشت کنیں۔ و آئی ءِ یک خصوصیت ایش ایں کہ آئی ءِ فکر تحقیقی ایں، تنقیدی سوچ داری و ہر ٹیم ءَ، ہر وہد ءَ ہمینچو ما آئی ءِ گپاں گوش داریں، ما لوٹیں کہ المی ءَ آئی ءَ چہ چیزے بسکیں، آئی ءَ چہ سبق بزیریں و آئی ءَ وتی زندگی توکا اپلائی بکنیں۔ آ ہرچی کہ سوج، سر و سوجے، نصیحتے کن، آئی سرا عمل بکنیں۔ بیائے شمارا گوں گند و نند کنیں گوں عبدالرحمن صادق صاحب۔ درستاں چہ پیسر تو وتی تعارف ءَ بکن کہ تئی پیدائش کجا چہ بو و تو کجام فیملی ءَ گوں تعلق دارے؟ یک قابل احترامیں خاندانے ءَ، ملا محمد مراد آسیابادی ءِ لوگ ءَ کورجو آسیاباد ءَ پیداک بوتگ۔ مئے خاندان اگرچہ غریبی بوتہ، بلے گرد و نواح و آسیاباد ءَ قابل احترام بوتہ۔ منی پیدائش 1942 ءَ چہ کورجو آسیاباد ءَ بوتہ۔ آ وقت ءَ مئے پت ءِ کوشش ہمے بوتہ کہ اے چک وانگ ءِ بجاہ ءَ منی زمینداری ءِ توکا کمک و ہمراہداری بکناں۔ کوششی کتہ منی مستریں برات ءَ کہ ما آئی ءَ وانینی، بلے آئی ءِ توجہ گوں وانگ ءَ نہ بوتہ۔ جی۔ آئی ءَ چہ بعد گڑا منا ہم وانینگ ءِ نیمگ ءَ آئی ءَ توجہ نہ داتہ۔ لیکن مئے ہمساہگاں سے دو سے مردم، ماسٹر احمد علی آزاد و ملا باہوٹ در محمد ءَ، ایشاں چہ ملاہانی کرا پارسی ءِ قرآن شریف کریمہ ببخشائے بر عالمہ اے ونت و پچ کرتاں مئے ملک و ڈگارانی سرا۔ منی دل ءِ توکا ہم یک رشکے پیداک بو کہ من پرچا ایشانی ہمراہی ءَ وانگ ءَ نہ رئیں۔ من کوشش کت پت ءِ کرا، مگر پت ءَ چارت کہ مستریں برات ءَ نہ ونت، اے ہم نہ وانی۔ جی۔ چنانچہ آئی ءَ توجہ نہ دا منی وانینگ ءِ سرا۔ من باز کوشش کت، آئی ءِ گہارا من گوشت کہ بگوشے واجہ، بلے آئی ءَ گوش کت نہ کت کہ برات دوست ات۔ چرائی ءَ چہ بعد شہید میرداد دین محمد کشکلاتی، آئی سکیں دوستے واجہ، ہمائی ءَ را من گوشت کہ واجہ ءَ را بگوش کہ من وانگ ءَ دیم بداں۔ گڑا آئی ءَ ایشی سرا زور دات و منا گوشتے کہ واجہ گوکا یلہ کن، برو وانگ ءَ۔ تو واجہ ہم منا وانگ ءَ یلہ دات و من ملا دین محمد ءِ کرا وانگ شروع کت۔ منی ابتدائی تعلیم چہ ملا دین محمد ءَ، ملا دین محمد ءَ بعد قاضی محمد مراد آسیابادی ءَ۔ اے وقت ءَ فارغ تحصیل بوتگ ات و ڈنڈک ءِ بازار ءَ قرآن شریف وانینگ ءَ، ہمائی ءِ کرا وانگ شروع کت۔ چرائی ءَ چہ بعد گڑا ماسٹر عثمان بلوچ ءِ ہمراہی ءَ و آئی ءِ سربراہی ءَ ما بالیچہ ءَ وانگ ءَ شتاں کہ بالیچہ آ وقت ءَ قومی اسکولے ات۔ مخلوق ءِ چندہ ءِ سرا آ اسکول چلت۔ رندا گڑا گورنمنٹ ءَ وتی تحویل ءَ گپت، بلے اولی وقت ءَ ہما معتبر عبداللہ ءِ سرپرستی ءَ گوں اے چندہ ءِ سرا مخلوق ءِ گا ہمے اسکول چلائینگ بوت۔ منی پرائمری اسکول ءِ وانگ چمودا چہ شروع بوت۔ اے کجام واجہ سنہ ءَ تقریباً، اے کجام ڈیٹ بیت؟ اے تقریباً اے 1950 ءِ اول ءَ۔ شروع وتی ایز اے اسٹوڈنٹ، ایز اے طالب، ہمودا چہ آئی بارہ مارا بگوش، تئی زندگی چون بوتا، چون گوستا، کجا چہ شروع بوت؟ مئے ابتدائی زندگی طالب علمی ءِ وچا بالیچہ ءَ شروع بو۔ جی ہو۔ بالیچہ ءِ اسکول ءِ توکا تقریباً یک شریں درمیان ءَ طالب علمی ءِ حیثیت ءَ مئے اودے 5 سال گوستاں۔ 5 سال۔ چائی چہ بعد ہم چودا کہ ما فارغ بوتاں، گڑا ما مڈل اسکول تمپا شتاں کہ آ وقت ءَ مڈل ات۔ جی ہو۔ مرچی باندا ہائی ہے، بلے آ وقت ءَ مڈل اسکول یا۔ جی ہو۔ ما ہمودا داخلہ زرت و زیادہ تر ہاسٹل ءَ نشتاں۔ پدا آخری وقت ءَ گڑا ما کشکلات ءَ ما نشتن تو ہمدا سکونت کو تو روا کو مڈل اسکول ءَ۔ جی ہو۔ ترا وتی ہمے کلاس فیلوز، کولیگز کہ آ تئی ہم سبق بیتگاں، ایشانی توکا چیزے تو نام ءَ گپت کنے کہ کے بیتگاں کہ ما کسے ادب فیلڈ ءَ یا ڈاکٹرے بیتا یا انجینئرے یا کہ استادے بیتا، چوشیں کہ نامی گرامی کے کے آں؟ آ وقت ءَ چوشیں ادبی میدان ءَ مئے دور ءَ چوشیں مردم بازیں نیست ات۔ جی ہو۔ بلے چیزی طالب علم شریں، چو مزاکیہ شریں طالب علم است ات۔ جی ہو۔ زیادہ تر پل آبادی عبدالنبی منی نام ءَ منا یاد کیت۔ اچھا۔ او ادا تمپ ءِ یک دو، بلے خاصیں مردم چوشیں مارا آ وقت ءَ مئے ذہن ءِ توکا چوشیں خاصیں چیزے نیست ات کہ ما یک مردمے ءَ وتی ہمنوا اے وڑیں سفر یا ہمراہ بکن۔ او استادانی توکا کئی نام ترا یاد ایں کہ تو؟ تمپ ءِ توکا مئے اولی شرترین استاد کہ است ات، آ پل آباد ءِ ماسٹر سعید نامیں۔ ماسٹر سعید۔ ماسٹر سعید۔ جی۔ او دلچسپیں استادے ات و قابلیں استادے ات۔ اچھا۔ منا چو منی ذہن ءَ کیت کہ جغرافیہ ءِ میدان ءَ جی۔ اے مرد قابلیں مردمے ات۔ اور مئے انگریزی ابتدا ہوں چمائی ءَ چہ شروع بوتاں۔ شش ءَ انگریزی ات۔ جی ہو۔ تو شش ءَ انگریزی ہمائی ءَ گون ات۔ شروع ابتدا ہمائی ءَ کت۔ قابلیں مردمے ات۔ جی ہو۔ او شکار ءِ سکیں شوقینیں ماسٹرے۔ اچھا۔ شکار ءِ شوق، آئی ءِ ٹالوکی سائیکلے ءِ سرا چکماکیں تپنگے ءِ پٹی بستگ ات۔ شاباش۔ آئی ءِ پٹی بستگ ات۔ جی ہو۔ ہمے چکماکیں تپنگے دتگ ات اور کیتلی ہم ہمے سائیکل ءِ کانٹا ات۔ اور ماسٹر عثمان ءِ کرا زینب منندگا کہ آہانی زیادہ جاگہ۔ شر۔ تو ہر بہارگاہ ءَ ہر وقتا زیادہ شیران ورگا و کرگوشک شکارا اے مرد ہمودا گوں۔ جی ہو۔ ایشی جند ءِ تعلیم کجا چی آیاں ونتگا؟ اے اصلا ادا مئے نیمگا و اے وڑیں تعلیم و اے اصلا تربت ءِ گا۔ اچھا، تربت ءِ گا۔ اے تربت ءِ گا۔ ایشی ءَ سانگے کتگا پل آباد ءَ۔ اچھا۔ او آئی ءِ چک منی خیالا ماسٹر ریاض انگا موجود ہیں۔ اچھا، پل آباد ءِ ہائی اسکول ءَ۔ پل آباد ہائی اسکول۔ ہائی اسکول ءَ موجود ہیں۔ والی بال ءَ جامع ریاض کے والی بال ءِ۔ والی بال ءِ پلیئر یا، او والی بال ءِ سکیں شوقینیں مردم یا، اور زیادہ تر تربت ءِ ٹیم ءَ گون ات، گون آورتی بالیچہ ءَ زیادہ تر شنی لیب ات، بالیچہ فٹبال ءَ آ وقت ءَ سک نام ات۔ کیا ترا گو کہ ای مارشت، یعنی سوچ تی کرا کجا چی ات کہ ما ای پیدا کاں، ایز اے ٹیچر یک؟ ما وقتی کہ چہ کوئٹہ 12ویں امتحان دات، میں داتکاں۔ جی ہو۔ من سنگتی است دفترا۔ اچھا۔ مومن نامیں۔ جی ہو۔ من ہمیشی ءَ گوشت کہ تو 3 ماہ چھٹی آتکگے۔ شر۔ تو 3 ماہانی واسطہ برو ہائی اسکول نظر آباد، مڈل اسکول نظر آباد ءَ۔ جی ہو۔ ٹیچر بو۔ گوڑا کہ تو روے، 3 ماہ تنخواہ بگے۔ منی شروع شروع ءَ دلچسپی وانگ ءَ گا۔ منی اے ارادہ نہ ہے کہ میں ادا کائیں وانینی۔ لیکن اسکول کہ من جوائن کت، او اے سوسائٹی، اسکول ءِ دلچسپی، اسکول ءِ بچکانی ترغیب، اے طالب علمانی رہنمائی، جی۔ اے منی دل ءِ توکا کہ ات۔ اچھا۔ او ما و ہمے محسوس کت کہ یک قومی محنتے، یک قومی رہبری تئی دستا کپتا۔ راست جو۔ اے قومی رہبری ءَ یلہ مکن۔ و یکی مالی حالات و ہنچو نیت کہ من پدا واپس بریں۔ تو ما اے پڑا کہ کپتاں، ما یک خوشی محسوس بو۔ جی ہاں۔ او منی ما تنی سارا ما محسوس کہیں کہ اے زندگی یا ٹیچری زندگی یا استادی زندگی کہ 200، 300 طالب علمانی رہنمائی آئی ءَ نصیب بہ بی۔ جی ہاں۔ و آہانی کرا رہبری و آہانی آداب و اخلاق اے درست کنگ ءِ موقع برساں، چد و وشتریں موقع نی۔ گڑا منی دل ءَ نہ لوٹ ات کہ برو۔ تو منا مزنیں دلچسپی گوں ہمے طالب علمان بو۔ و طالب علمانی رہنمائی من وتی مقصد زندگی ہم سمجھت۔ تو واجہ گوشتگ کہ تو 12 ونتگا و پدا اتکگا ترا اے چین آفر بو، ہشتا چی مزانت کہ مڈل تو تمپا چی بو۔ ایشی چی رند تو کجا میٹرک و 12 میٹرک کجا؟ ما تربت high school, model high school تربت ءَ کو۔ اچھا۔ و 11 و 12 ما چہ کوئٹہ کالج ءَ کتگ کہ مرچی سائنس کالج ایں۔ اچھا، سائنس کالج، سائنس کالج ءَ۔ جی ہو۔ آ دورہ کہ شما کوئٹہ شتگ ئے، اس کجا سنہ بوتا؟ آ دورہ کوئٹہ خرچہ کجا حصہ بوتا شما؟ یعنی شما منتھلی خرچہ کہ انو 10,000، 15,000 عام نارمل خرچہ، آ دورہ شما خرچہ چچو بوتا؟ آ وقت ءَ خرچہ انچو نیست ءَ، و ما اودا کہ شتے مارا قدرتی طور ءَ منا مس منیٹرش مقرر کو۔ ما مس منیٹر بوتاں اور اے طالب علم سے کہ ہاسٹل ءَ نشتگ اتاں، ایشانی درائیں اخراجات درست منی دستا ات اور آہانی نانیگ و نارشتیگ و درائیں ذمہ داری منی دستا ات۔ خرچ انچو نیست ات، بلے زر ہم انچو نیست ات۔ اچھا۔ من یک چیزی شمئے دیما کوٹ کئیں کہ وقتی کہ من روانہ بوتیں، میر ولی محمد ہوت اے تعلیم یافتہ مردمانا گوں باز دلچسپی زور۔ دلچسپیں مردمیا گوں علمی مردماں۔ من ایشی ءَ گوشت کہ من کوئٹہ روگا ہاں وانگا۔ گڑا ایشی ءَ منا 20 روپی دا۔ وانگ واسطہ۔ کہ اے بیستیں کلدار بزور۔ و من تا زندگی ءَ اے مرد ءِ شکر گزاراں کہ ایشی ءَ منا 20 کلدار داتگ۔ آ روچی 20 کلدار منی ماہے دو ماہ خرچ ہم بوتگ۔ اچھا۔ ہاں۔ شما چون شتے ادا چی؟ مثلاً کوئٹہ و انی نزدیکیں تقریباً 10، 12 گھنٹہ مردم سر باں، یا بلکہ گاڑی سرا بو 6، 7 گھنٹہ یک سفر ہیں۔ آ ٹیم با چون شما؟ آ وقتا ما شتیں چدا، منی خیالا اے وقتا ما چہ تربتا و تمپا چہ 22 طالب علم اتیں۔ اچھا، 22 طالب علم۔ 22 طالب علم اتیں۔ ما ٹرک گاڑی ءَ اولا شتیں۔ اچھا۔ ٹرک گاڑی ءَ شتیں۔ اے مئے ہمراہی ءَ واجہ ماسٹر سعید صاحب، جی۔ اے گونا گوں، او واجہ محمد حسین گومازی والا آہوں گونا گوں۔ اچھا۔ ما تقریباً 22 مردم اتیں، منی اگاں یادداشت متعلقہ۔ جی، ایشی دگہ سامان وغیرہ مانا روگا ہے نا، شما چون؟ ایشی سامان ما من ٹرک کے، او دا بسانی سفر نیست آ وقتا۔ جی ہو۔ اے ٹرک گاڑیانی ذریعہ ما روگا۔ اچھا۔ او اے ہم گوشیں کہ ما اے چھٹی ءَ کہ اتکیں دومی رندا کہ ما شتیں گڑ ما واجہ حاجی عبدالسلام صاحب ءِ کرا شتیں کہ واجہ ٹرک گاڑی نی۔ اچھا، یہ ما حاجی عبدالسلام، ڈاکٹر عبدالمالک ڈاکٹر صاحب عبدالمالک صاحب ءِ پت۔ اے ہم گوں علمی مردماں، گوں طالب علماں، گوں ماسٹراں شے بلاہیں دلچسپی ءُ بلاہیں رولے، جی ہو۔ بلاہیں رولے ات۔ و ہمے وجہ ءَ من گوشیں کہ آ ڈاکٹر عبدالمالک صاحب ءَ مرچی یک خاصیں پوزیشنے مئے بلوچانی توکا حاصل ایں۔ اچھا۔ اے حاجی عبدالسلام ءِ برکتیں۔ اچھا۔ ہاں۔ آئی ءَ گڑا مارا وتی سہریں جیپے دا کہ اچھا۔ سرے پچ ات۔ جی ہو۔ گوران کنڈگا ما رتکیں پشتا کپتیں۔ گوران کنڈگا کہ گاڑی کہ سکا، جی۔ ما چہ پشتا کپتیں۔ گڑا ما پیدل آئی رندا کپتیں و اچھا۔ شتیں۔ میں آ سفر ہمے وڑیں سفر یہ تا وقت۔ آ ٹائم شما کوئٹہ کہ شتے، اے کجا سنا، اے دوران شتے بلوچانی آبادی چچکا کوئٹہ توکا پٹھان ہمیں اکثریت استا گو گئے نا، پٹھان آ ٹائم چچو اندازہ تک شما استا کوئٹہ اے توکا انو سن 60 ءِ گپے، 1960 ءِ گپے۔ اے وقتا پٹھان اکثریت ءِ توکا اتاں، بلے ہمے بیچ مئے کہ شتگا، اے بیچ ءِ توکا و چما پیسرا مثلاً عطا شاد ہمودا ہا، صدیق آزاد ہمودا ہا، اور حکیم بلوچ پنجگوری، اے چما سینئر ہمودا ہا۔ اے مئے بیچ کہ شو گڑا مئے گاں یا خاصیں پوزیشنے حاصل کو و پٹھانانی سرا ما تقریباً ما ہما کالج یونین ءِ صدر، مئے بلوچے حکیم بلوچ بو۔ گڑا اے وقت ءَ مئے خاصیں پوزیشنے بلوچانی اتکگا۔ جی، تو اے کہ ٹیچری ئے یا کہ تو پدا اتکے، تئی دگہ کے فیلو، کے کے تئی ہمراہی ءَ گوں ٹیچنگ ءَ شما اتاں، استاد اتاں، ہمے تئی دور ءَ، شروع شروع ءَ؟ اے منی دور ءَ ماسٹر نور الہی صاحب ہمدا۔ اچھا، ماسٹر نور الہی، حیدرآباد۔ نور الہی صاحب چہ ما پیسرا لگتگا تو ہمدا موجود ءَ۔ جی ہو۔ او نور محمد نامینے۔ جی ہو۔ تربتی ءَ۔ آ ہوں ہمدا۔ جی ہو۔ آ ہمدا ہوں ٹیچر ءَ۔ تقریباً بازیں مردمے، ماسٹر گل محمد صاحب، حاجی گل محمد صاحب ہمدا۔ اچھا۔ اے ہوں ہمدا۔ نظر آباد ءَ۔ نظر آباد ءَ۔ اور مولوی، ملا محمد مراد صاحب، غلام فاروق ءِ واجہ۔ جی ہو۔ اے ہوں ہمدا، ہمے اسکول ءَ۔ جی ہو۔ ایز اے استاد، ایز اے ٹیچر، تئی رول ماڈل کیا کہ من کئی وڑا بباں؟ ایز اے ٹیچنگ کیا ترا متاثر کو ٹیچنگ تو؟ من ٹیچنگ ءِ توکا وتی منی جند ذاتی تجربہ۔ اچھا۔ من دگہ رول ماڈل نیستا۔ اچھا، اچھا۔ من کس ءَ چہ متاثر نہ اتاں، بس منی جذبہ جی ہو۔ کہ من بگوشی، من شمارا گوشی کہ گوں طالب علماں جی ہو۔ منی ذہن ءَ ہمیشہ کہ من زیادہ سے زیادہ طالباں گوں وتا راضی بکنیں و آہاں چیزے کہ منی کرا ہست، جی ہو۔ کنجوسی ما کہیں نو، بلکہ ما آہاں چیزے دات کت بکنیں۔ منی کوشش ہمیشہ۔ تئی یک انچیں سوالے، شریں و ہرابیں اسٹوڈنٹ، خراب ما گوشت نہ کنیں، بلکہ شیطانیں یا کہ انچیں اسٹوڈنٹ، اے کسے، اچھا، اسکولانی توکا شیطانیں طالب علم بی۔ جی ہاں، بالکل۔ بلے منی نزدیکا منا گوں شیطان پیش نیاتکا۔ جی ہو۔ من تقریباً پہ یک شریں طریقہ یا او شریں احساس یا گوں، جی ہو۔ شریں سلوک یا گوں طالب سمجھائینتگاں۔ جی ہو۔ اگر کسی شوم بوتا گڑا آ وت شوم بوتا۔ جی ہو۔ آ ہم منی خیال گوشی آگاں شوم بوتگاں، پہ وتا شوم بوتگاں، منی دیما ریکارڈ نہ بوتگاں۔ جی ہو۔ اگر کجا یک ٹیچر یہ شکایتے بوتا، اچھا۔ آہاں وتی شکایت پما آورتا۔ او آہانی یہ شکایت من گوں طالباں حل کتا۔ من نہ سمجھتا کہ دگہ ہیڈ ماسٹرے ہستیں۔ اچھا۔ بلکہ نظم نسق ءِ سنبھالگ من وتی ذمہ داری سمجھتا۔ اچھا۔ او اے طالباں گوں ما ہمے سلوک کتا۔ جی ہو۔ ما حالانکہ انوگیں وقتا اے مشہور ہے کہ تو سختی کتا۔ جی ہو، یک انچیں پرسپشن ہستیں کہ تو تئی اگیں سیکل دیراں چی بلوچیا رستا و طالب سجیں ایکٹیو بیتگاں کہ ماسا پیداکیں۔ ما سختی نہ کتا۔ منی خیالا ما سختی نہ کتا۔ جی ہو۔ ما سختی ہما طالب علماں کتا کہ آہاں نظم نسق ءِ توکا رکاوٹ دور داتا۔ اچھا۔ ما طالبی پرے واسطہ نہ تا۔ جی ہو۔ ما لٹ و کٹ پرے واسطہ نہ کتا۔ اگر کسیا نظم نسق ءِ توکا رکاوٹ کے دور داتا، اچھا۔ گڑا ایدگہ ٹیچر اور ہیڈ ماسٹر شکایت پہ ما آورتا۔ اچھا۔ گڑا ما آ ہما طالب علمانی سرا سختی کتا۔ وگرنہ ادا طالب علم باز ہیں، انو شریں شریں پوسٹانی سرا ہاں، جی ہو۔ شریں شریں عہدہانی سرا ہاں۔ منی خیالا منی زنگا شکایتا کس نہ کن۔ اچھا۔ شمئے ٹیم ءِ توکا جی ہو۔ زاہد عیسیٰ گونیں گوں۔ اچھا۔ شمئے ٹیم ءِ توکا ڈاکٹر شعیب حبیب گونیں گوں۔ اچھا۔ نصیر داداللہ گونیں گوں۔ ٹھیک۔ اور خصوصی طور ما ناما گری عبدالواحد، حاجی عبدالرشید ہے گا۔ اچھا۔ کہ مرچی الیکشن کمشنر ہیں۔ جی ہو۔ تو آہی ٹیما گوں بوتگاں گوں۔ اچھا۔ منیگا۔ بلے ما کسی سرا سختی نہ کتا۔ آ طالب علم کہ آ علم شوقین بوتگا، ما آہانی سرا سختی نہ کتا۔ جی ہو۔ منی سختی وہ ہمیشہ بوتگ کہ نظم نسق سرا اگاں کسی آ مداخلت کتا یا کہ انچیں طریقہ کار اختیار کتا، جی ہو۔ بد نظمی پیدا کرنے کوشش کتا۔ اچھا۔ آخری دوران ما جنکانی کوشش کتگ و منی سربراہی بوتگ و ما جی۔ تقریباً 163 جنک میٹرک پاس کنائینتا۔ اچھا۔ اگر اشانی نیمگا کسی رجحان و خیالات و انتشار پیدا کنگ بوتا، جی۔ گڑا منی سختی ہمے وڑا بوتگا۔ اچھا۔ من چوشیں سختی نہ کتا کہ من طالب علم منی چنا بی بی شکایت پر من بکن۔ جی۔ انی تو چے گندے، چے تبدیلی اتکا انوگیں استاد و ہما شاگردانی تعلقات بارا؟ ملک داد، ہمے سوال جی ہو۔ سکیں پیچیدہیں سوالے۔ جی ہو، المی ءَ۔ پیچیدہیں سوال اے واسطہ ہے کہ ما آ دورا گندی نو مرچیگیں دورا ما گندی ہے۔ منا رحم ہوں کیت، منا غصہ ہوں کیت۔ اچھا۔ منا غصہ کیت پہ وتی ٹیچر برادری سرا۔ جی۔ کہ اشان رحم نہیں ہے پہ قوم سرا۔ اچھا۔ آ گوشاں کہ ماحول خراب ہیں، ما اے چیز ءِ منگ ءِ واسطہ تیار نہ آں۔ ماحول ءِ توکا خرابی آ وقت ہوں پیدا بوتا۔ جی۔ بلے آ ماحول ءَ را ما اے وڑ نیشتا کہ ماحول انچو خراب بی کہ طالب متاثر بباں۔ ما انو استاد نہ گندیں۔ اچھا۔ منی نظر ءَ استاد نے، او ما شکایت کئیں، ما شکایت کئیں۔ جی۔ وتی سیاسی رہبرانی، من شکایت کئیں استادانی، جی۔ من شکایت کئیں وتی میڈیکل لین ءِ مردمانی۔ اے منی ذہن ءَ خوف تنکہ بوگا ہاں۔ اچھا۔ کہ پہ اے قوم ءِ واسطہ پرچا اشان رحم نہیں ہے؟ اے قوم ءِ رہبری ءِ واسطہ پرچا کمر بستہ نہ آں؟ اے پرچا گوں خلوص ءَ کار کنگا نہ آں؟ ذات پرستی تا کدینا؟ جی۔ اے خود پروری تا کدینا؟ ما دعا کنی اللہ تعالی رحم بکن اشانی سرا۔ جی۔ او اے مئے قوم سرا رحم بکناں۔ ما ذلیل و خوار ہیں۔ بالکل۔ ما بزگی ہیں، ما قابل رحم ہیں۔ جی۔ مئے نہ سیاستداناں سد است، نہ مئے سیاستداناں سد است، نہ مئے لیڈر و قوم پرست۔ من گوشیں قوم پرست، قوم پرست نیاں۔ اچھا۔ اے خود پرست آں۔ اے خود پرست آں۔ اشاں احساس نے کہ جی۔ چی بوگا ہیں۔ قوم ءَ وجہ وڑ پرچہ اے چو انگا گپتگاں داشتگاں، وتی لیڈر، وتی رہبر انگا سمجھنتی، پرچہ یل دیگ تیار نہ؟ ہمیں افسوس۔ قوم ہم بلکہ ہمیشانی وڑا خود پرست۔ اے ہم افسوس ءِ گپ ہمیش ہیں کہ قوم ہما کچا کورا ہیں، جی۔ ہما کچا بے علم ہیں، جی۔ ہما کچا بے زانت ہیں، او ہما کچا بے بھروسہ ہیں۔ جی۔ کہ قوم ءَ ہم وتی ہتھیار دور داتگ۔ اچھا۔ او گنتریں دکھ وہ ہمیش ہیں جی۔ کہ پیسرا قوم ءَ یک بھروسہ، یک جہتی پیدا بوتا۔ جی۔ لیکن اے بھروسہ ہم ختم ہے۔ اے بھروسہ نیست ہیں قوم ءِ کرا۔ قوم چہ ہر کس و ناکسا چہ مایوس ہے۔ اچھا۔ او اختیار پیسرا بوتگاں، مئے یک پرچی ہے، ووٹ ءِ پرچی ہے، اے ہم، اے اختیار ہم چہ ما شتا، اے اختیار ہم مئے نہیں۔ کہ لہتے سیاسی و سماجی سوال من رندا کنگی تاں و اے گپ توکا وشی درکے۔ دگہ وجہ ہمے کہ تئی طالباں، تو گوشتگ کہ شریں طالب بوتگاں، ایشاں، یعنی کجام پوسٹانی سرا آں چشیں تو زانئے؟ ملک داد، اے او تئی واسطہ ایشاں چچو اے کمک کار بیتگاں، تو جاگے شتگے، تئی عزت و احترام، تئی کارا۔ اے لمبائیں فہرستے۔ اچھا۔ اے لمبائیں فہرستے۔ جی۔ او منی خیالا من وتی زند ءِ توکا شریں شریں طالب پیدا کتا۔ جی۔ او شریں شریں ہم پوسٹانی سرا ہاں۔ جی۔ او شریں با اخلاقیں انسان ہاں۔ جی۔ با اخلاقیں انسان ہاں۔ بلے یک شکایتے گوں ہمیشانوں من ہستیں۔ اچھا۔ کہ اے پرچہ قوم ءِ واسطہ کمر بستہ نہ ہاں۔ اچھا۔ آیا اے دل شکناں پرچہ؟ جی۔ اے دل شکناں پرچا؟ اے فہرست توکا بازیں یا۔ او ما خوشی محسوس کئیں کہ ما ہر کجا و ہر جاگہ کہ رہیں، ہمے مردم منی دیما کاہاں، انچیں مردم طالب منی دیما کاہاں کہ ما آہانی واسطہ وتی اگر یک ذہنے داتا، جی۔ آ منا دنیگا چہ انسانی سمجھگا ہاں۔ و منی میراث و مڑی جی۔ ہمے مردماں، ایشانی فہرست باز انت۔ منی خیال ءَ نظر آباد ہائی اسکول ءَ منی نگرانی توکا 17، 18 ڈاکٹر ما پیدا کتا۔ ماشاءاللہ۔ او ایشانی توکا شریں شریں، مثلاً من پیسرا نام گپت، پدا نام ءَ گریں کہ واحد عبدالرشید کہ مرچی الیکشن کمشنر ایں، آ ہم منی انچیں طالب علمے بوتا کہ من گوشتا منی، اگاں من بگوشتیں منی نوکر ءِ بدل ہم بوت۔ اور نصیر داد اللہ پیمیں مردمے جیالوجسٹ، آ ہم منی تمپ ءَ گوں گومازی گوں تربت ءِ واسطہ منی ڈرائیور ءِ حیثیت ءَ کار کن۔ و انو ہم من بگوشی، نہ گوشی کہ شپیں، منا اے فہرست منی سکیں لمبا ایں۔ یاسین طارق ایں کہ آ مسقط ءَ نشتا، ہر 2 ماہ و 3 ماہ ءِ سرا آئی ٹیلیفون کاہاں تو منی زند ءِ واسطہ دعا خیر کن۔ اور ڈی سی میں مسعود رندیں، اے ہوں شریں پوسٹے سرا ایں، بلے تنیگا منی خیالا اے پہ منی واسطہ تنیگ ایں۔ ما انو علاج سلسلہ شتگاں۔ ما کراچی انچیں جاگہے نشتگاں کہ آ جاگہ دنیگا کسی ذہنا نہیں، بلے منا ڈاکٹر شعیب حبیب ٹیلیفون کن کہ واجہ تو کجا ئے؟ من تئی زیارت ءَ کائیں۔ چنانچہ اے بلاہیں چیز۔ چوشیں مردم باز ایں کہ منی واسطہ آ منا یک پتی سمجھاں، منا یک بزرگی سمجھاں۔ اے طالب علم باز آں، من کئی فہرست ءَ بوشیں۔ جی۔ تئی واجہ زند یک ایز اے ٹریڈر یا ایز اے تاجر یا کہ ایز اے دکاندار، ایز اے تاجر ہم گوستا۔ ایشی، اے کجام پہلو تئی زندگی چون گوستا؟ اے مجبوری بوتا۔ اچھا۔ اے منی خاصیں مقصدے نہ بوتا۔ جی۔ بلے اے وقت ءَ منی مالی حالت کمزور بوتا۔ جی۔ تو مالی حالت ءِ درست کنگ ءِ واسطہ ما شام بیگاہ ءِ ٹیم ءَ دکانے پچ کتا۔ اے دکان ءَ چہ منا بازیں مدد تے رستا۔ اچھا۔ ہم اے بیماری سلسلہ، اے وڑیں سلسلہ ہاں گڑا ایشی منا مدد داتا۔ یہ تو ہما ٹیم با کہ تو ٹیچرے بیتگے، ہمے ٹیم؟ ہمے ٹیم ءَ بوتا۔ ابتدائی دور نہ بوتا، آخری دور، آخری دور بوتا کہ ما مالی مشکلاتانی توکا کہ کپتگاں، اے دکان آپ ہمے چنے بوتا۔ واجہ بچکوانی اسکول بابتا تو گو، ہمے بابتا مئے علاقہ توکا زالبولانی جنکوئے وانگ نہ بوتا، یعنی ہما سرکاری اسکول بوتا پرائمری سطح۔ پدا پرائمری چہ رند اے وھدے ایشی ءَ وانینگ چتو بو، اے بوائز اسکول ءَ چہ جنکوانی اسکول وانینگ ءِ سسٹمے پچ بو، اے طریقہ کار ایشی ءَ ما اشکتگ کہ مستریں دست تئیگ ایں، ایشی ءِ بابت ءَ ترا چی مسئلہ پیش آ، چتو بو اے ترتیب ءِ جند؟ اے جنکانی ہم یک عجیبیں سلسلہ ات۔ و منا ایشی توکا ہم یک بلاہیں حصہ استیں کہ نظر آباد ءِ ہما مردماں کہ آ ہوشی سنبھالتگا، ایشانی جنین چک کہ فارغ بوتاں چہ پرائمری ءَ، مڈل ءَ کہ فارغ بوتاں، اے لوگا نشتاں۔ اے دورا ایشاں گوما چونکہ منی نظر آباد ءِ توکا یک خاصیں حصہ ات، مردمانی یک خاصیں بھروسہ ات منی سرا۔ تو ایشاں گوما ہمے گپ ءِ اظہار کو کہ شما ہائی اسکول نظر آباد ءَ مئے جنین چکانا بوانینے۔ تو اے وقت ءَ ماحول اے وڑا نہ ات کہ ما جنک بزورین و بوانینیں۔ من ایشی متعلقہ یکی مارا مئے مذہب ءِ ہم خلاف ءَ۔ من ایشی مشورہ چہ مفتی احتشام الحق صاحب ءَ گپت۔ آئی ءَ منا مشورہ نہ دا وانینگ ءِ۔ بلے ناظم عبدالعلیم صاحب ءَ کہ من مشورہ گپت، آئی ءِ الفاظ ہمیش اتاں کہ بیٹا، ایک طرف جہالت ہے، بے تعلیمی ہے، دوسری جانب ذہنی فتور ہے، ذہنی فتور ہے۔ فیصلہ آپ خود کریں۔ فیصلہ آپ کے ہاتھ میں ہے۔ اچھا۔ چریشی ءَ چہ منا اے ہمت رسیت کہ واجہ منا منع کنگا نئیں۔ منا منع کنگا نئیں، ما اے قوم ءِ سہارا زرت و پدا ہمے طالب علماں، مستریں طالب علم اتاں، و چیزی مئے ٹیچر برادری ات، جی۔ ماسٹر مراد بخش صاحب ءَ، ماسٹر امام بخش صاحب ءَ، اور خصوصاً نصیر داد اللہ۔ اچھا۔ ایشاں گوشت کہ واجہ ما، من گوشت کہ شما اے گپا جنگا، شما قوم اے گپا جنگا، بلے ایشی واسطہ علیحدہ یک جاگہ یہ ضرورت بی۔ اچھا۔ ایشانی واسطہ علیحدہ بیت الخلاء ضرورت بی۔ تو ایشاں من چون کئیں؟ گڑا اے مردمان نظر آباد ءِ گاں صد شاباش ایں۔ ایشاں شپا کچائیں اشتے جنگ شروع کو۔ و ہیڈ ماسٹر ڈنی گیا، ہیڈ ماسٹر کوٹی ما زرتاں، علیحدہ دگہ دو کوٹی بست۔ ہمے مردمانی لچکاری ذریعہ ما اے کوٹی بستاں، بیت الخلاء بست، ایشانی نوں ماسٹراں منا یک دیمیا ملامت کو کہ اے بلاہیں ذمہ داری ہے۔ جی ہو۔ اے جنین آں، ایشاں تو چون سنبھالے؟ بلے ما وت چونائیا اللہ تعالی ءِ کرا شکر گریں کہ منی ہمت ءَ ثمرہ آورت۔ جی۔ مزنیں ہمتے ما کو، سکیں نگرانی ما کو۔ اور ما اے جنکانی تعلیم شروع کو۔ اور اے وقتی کہ من در اتکاں 2002 ءَ، جی۔ ما 163 جنک میٹرک پاس کنائیں۔ جی۔ و ایشانی وقت منی نزدیکا ما انچو نگرانی ءَ، انچیں نگرانی ءَ گوازیں کہ کسا شکایت نہ بو۔ ہچ پتا و ہچ سرپرستا و ہچ والدینا، جی، شکایت نہ کو کہ مئے چک اے وڑا، اے وڑا۔ ایشاں چوشیں شکایتے پہ من نیاو۔ من بلاہیں ہمتے و بلاہیں یک ہمتے آ گوں کار کو، بلاہیں خلوصے آ گوں من کار کو۔ و من اے وقتی کہ در اتکاں تو من آخری وتی تقریر اے جنکانی توکا کو۔ جی۔ ترا یقین باور کن، باز جنکا گریت کہ پتی چہ ما چو جدا بہ بی، ہمے حالت ءَ شاں گریت۔ و منا ہم اے خوشی بی کہ من گوشی منی موتا چہ بعد ہمے لوگانی توکا پہ من دعا خیر بی۔ واجہ نی ایجوکیشن ڈیٹا لہتے من کرا استیں، پاکستان ءِ اوورآل 57% آف the literacy rate ہے، بلوچستان ءِ 40% ہے، ایشان توکا 54%، 54% میل آں و 24% فیمیل آں۔ غالباً اے فیمیل ہمے تئی وڑیں ہمے رہبر و ہما دانشور و انچیں ایجوکیشن سکین دیوکانی انچیں ہمے ثمرہ ایں کہ ایجوکیشن مئے چکا شتا، بلے انگا یعنی کم ایں، 24% ایں، 24%، یعنی آؤٹ آف 100%۔ ایشی ءِ لہتے وجہ تو ہمیش تو گوشت کہ مذہبی یا کہ کجام چیز است۔ دگہ کجام کجام چیز ہستاں کہ آ نیلگاں فیمیل ایجوکیشن دیما برگا؟ فیمیل ایجوکیشن ءِ دیم ءَ برگ ءِ واسطہ مارا تیار بوگ لوٹی، اے ماحول درست کنگ لوٹی۔ جی۔ اے ماحول ءِ درست کنگ ءِ واسطہ ہم ہما ادارہ انچیں ادارہ بہ باں، جی، کہ اودا آہانی سیکورٹی، اودا آہانی حفاظت، اودا آہانی نگرانی، جی، صحیح صورت ءَ بہ بی۔ اے وڑیں یک ماحولے پیدا کنگ ءِ، جی، ضرورت ہے۔ و ذہن ہم تیار کنگی ہیں۔ جی۔ ذہن تیار کنگی ہیں۔ اے و چونائیا مئے کمزوری ہیں، اچھا، کہ ما گوشیں فیمیل دیما شو کت نہ کناں، چوش نہ کناں، چو نہ کناں۔ جی۔ منی خیال ءَ اے نہ۔ ذہن آہانی چہ میلاں ہوں شرتریں۔ اچھا۔ اگر آہانا چوشیں ماحولے دیگ بہ بی، آہانا چوشیں ادارہ دیگ بہ بی، جی، و آہانی سرا صحیح خلوصا گوں، نیک نیتے گوں رہبری کنگ بہ بی، چوشیں چیزے نہیں۔ ما اے رکاوٹاں نہ منیں۔ اچھا۔ ما اے رکاوٹاں نہ منیں۔ جی۔ اگر خلوص بہ بی، اگر ہمت بہ بی، اے رکاوٹ نہ باں۔ جی۔ و مذہبی لحاظا انسان وت قصوروار ایں۔ اگر تو قصورواری ءَ زورے، جی۔ وہ تو قصوروار بے، بقول ناظم صاحب ءَ گا۔ اگر تو قصورواری ءَ زورے، وہ تو قصوروار بے۔ جی۔ اگاں ادارہ ءِ توکا بے، قصوروار بے۔ اگر ڈنا بے کہ قصوروار بے۔ اگر نہ قصور نہ زورے، خلوص ءَ زورے، قوم ءَ زورے، قوم ءِ ترقی ءَ زورے و قوم ءِ خوشحالی ءَ زورے، اتی ذہن ہمودا بہ بی، جی۔ گڑا اے وڑیں رکاوٹ ہچ پشت نہ کپی۔ تئی اسٹوڈنٹ ءِ دور ءَ کہ تو طالبے ات ئے، ٹیچرے ات ئے، پدا رندا ریٹائر بیت ئے، اے سئیں پڑاں اسٹوڈنٹ ءَ شروع کنے، آ ٹائم ءَ تئی ہابیز چی چی اتاں؟ کہ طالب علمی ءِ ہمے وانگ و زانگ ءَ چہ علاوہ تئی دگہ چے شوق است کہ ما بزانیں کہ تو منا طالب علمی دوران ءَ دگہ چشیں مصروفیات نہ بوتا۔ جی ہو۔ ما صرف مستونگ ءَ وقتی کہ ٹیچرز ٹریننگ ءَ شتاں، جی ہو۔ اودا منا ادبی دنیا ءِ واسطہ رہبری رسیت۔ شر۔ کہ من مستونگ ءَ کہ شتاں، قدرتی طورا منی یک خاصیں پما یک روشنائی پیدا بوتگ۔ ما طالب علمی دور وقت کہ ما کالج ءَ اتاں، ما درستانی زرانی داروک بوتاں و امانت دار بوتاں۔ جی ہو۔ درستانی نان و نفقہ منی ذمہ ءَ۔ مستونگ ءَ ما وقت کہ ٹیچنگ ءَ شتگ اتاں ٹریننگ ءَ، جی ہو۔ اودا بزم ادب ءِ سیکرٹری منا چنگ بو۔ اچھا۔ بزم ادب ءِ ہرچ کاروائی کہ بو، جی ہو۔ آ کاروائیانی رویداد لکھگ منا کپت۔ جی ہو۔ ہمے دورا قدرتی طورا پاک ہندوستان جنگ شروع ات سن 65 ءَ۔ اچھا۔ اے جنگ ءِ دورانا ما چندہ کنگ کپت و دفاعی فنڈ ءَ جمع کنگی تاں۔ اے دراہیں ہرچے کہ خط و کتابت، لٹریچری کار کہ بوتگ اتاں، جی۔ اے درو منی ذمہ اتاں۔ بزم ادب ءِ ہر یک جمعرات یا، جی۔ آئی میٹنگ بوتاں، مکالمہ بو، تحریر بو، تنقید بو، اے درو منا لکھگی اتاں۔ و قدرتی طور ءَ ہما ذہن کہ منا گون ءَ، من وقتی ہائی اسکول نظر آباد آتکاں، بزم ادب ءِ اے کارروائی من چمدا ہم شروع کتاں۔ جی۔ و باز طالب علم چمیشا متاثر بوت و آہانی تقریری، جی۔ ذہنیت آہوں پرورش حاصل کو۔ اچھا۔ و ریٹائرمنٹ یا چہ رند تئی مشغلہ چی آں؟ تو چی کتاب وانگا ئے یا ما چی تحریر کنگا ئے، چی کتا؟ ما انو اکا دکا تحریر لکھگا ہاں۔ جی ہو۔ حالات حاضرہ ءِ سرا۔ اچھا۔ او منا دکھ بوگا ایں، دکھ بوگا ایں کہ مئے قوم، جی۔ مئے قوم سک، سک واب ایں۔ او سو اے قوم ءِ اے بزگی ءَ ہچ صحیح نہ ایں۔ جی۔ ہما شاعرے گوشی کہ ایمنا نشتگاں سنگت کہ گوم و گیگاں کار۔ او اے نہ چارن کہ شگز گوں لنڈان ایں۔ اچھا۔ مئے اے نوجوان و سیاستکار اے کہ نشتگاں، اے صرف نشتگاں کہ بلوچستان برابر ایں، بلے ما ذلیل و خوار ایں، ما بزگ و خوار ایں، مئے عزت و ناموس حفاظت نہ ایں۔ ہمے ٹیچر کہ سرکاری اسکول ءَ ٹیچنگ کنگا یا تنخواہ لکھ کلدار، 50، 60 ہزار ایں، آ ہمے جندے اسکول ءَ وتی جندے گونڈو ءَ پدا گرامر اسکول یا دگہ زری پرائیویٹ اسکول ءَ چیا اے بابت ءَ تو چے گوشے؟ یعنی اے ایشی ما ترا چے بگوشیں؟ ایشی ذمہ دار کئے؟ ایشی ذمہ دار، من پدا ترا گوشیں کہ ایشی ذمہ دار مئے سیاستکاراں، مئے لیڈراں، مئے رہبراں، ہما مردماں اور پدا شومی قسمت کہ مئے استاداناں ہم اے فکر نے کہ ما اے قوم چمے دستا چے، اے قوم چمے دستا چے مایوس و ناامید بوگا ایں۔ اے صرف وتی تنخواہ ءِ سرا نشتگاں۔ ما اے وڑیں سوچے نہ داشتہ مئے وقتا۔ اے وڑیں سوچے ما نہ داشتہ۔ من گوشیں اگر اے سرکاری اسکولانی ماسٹر یقینا گوں، خلوصا گوں اشاں کار کتیں تو نجی اسکولانا چے کمالے کہ آ اشانی برابری اتکاں۔ سرکار ءِ اسکول ءِ بجٹ، آئی ءِ بورڈ، آئی ءِ کتاب، آئی ءِ تمامیں آپ، آئی ءِ تمامیں ساز و سامان کدے نجی اسکولیا چار سری آں۔ بلے شومی قسمت کہ تمام یک افسوس گپے کہ صبرے مردم وہ اے احساس نہ کناں کہ یک ہائی اسکولیا یا ٹیچرے وفات بوتا یا ریٹائرمنٹ آئی حاصل کتا اور ہما پوسٹ چہ 6 سالا خالی ایں۔ آ مردماں مورے گوشان نوا کہ بھئی اسکول ہرچی آ خالی آں، بلی خالی آں، نوانیناں، بلی نوانیناں۔ یک اسکولیا چار گزار و نگرانی نی۔ و یک رجحانے و ہمے در اتکا کہ صرف تنخواہ گرگی ایں، آدگہ خراب ایں، آدگہ خراب ایں، وتی گریبانا نچاری کہ من اوں خراب آں۔ سر، ادا گپے دپا ایں، معذرت لوٹیں۔ اے سرکاری اسکول کہ انچو من ترا گوشت ٹیچر وانینگا، اشانی گونڈو زر اسکول، اشان توکا ہمے مات پتانی چک سرکاری اسکولا وانینگا، تو چہ وانگ نیستے، مات پت چچو اندازہ تک تئی خیالا قصورواراں؟ ما مات و پتاں انچو قصوروار نہ سمجھیں کہ پرچا مات و پتانی توکا انچو زانت نی، انچو ہوش نی، انچو علم نی۔ پت دبئیا نشتہ یا گترا نشتہ، آ چار پیسہ کمائینی راہ داں۔ آئی ءَ اے احساس نی کہ چک چی بوگا ایں، چی بوگا نہ ایں۔ بلے دکھ ہما استاد ئیگ ایں کہ آ پتی حیثیتے نہ داری۔ آئی ءَ بزگ بوتیں کہ آئی ءَ چار حرف ونتا، آئی ءَ ٹیچرے، آ تنخواہ زورگا ایں، آ تنخواہ زورگا ایں چمی اسکول ءَ۔ آئی ءَ کمو بزگ بوتیں، آئی ءَ کمو کہ احساسے بوتیں۔ آ پت و مات اگاں قصورواراں، آ گڑا 100 ءِ توکا 10 قصوروار ایں، 10 ءِ زانت است۔ قصوروار تئی سیاسی لیڈراں، قصوروار تئی رہبراں، و اے نالائکیں سیاسی رہبر منی خیال گوشی اے پرچی ہوں لائق نہ۔ اور اے استاد کہ مرچی گوشگا ماحول خراب ہے، ماحول تو وت خراب کتا، ماحول من تو وت خراب کتا۔ منی خیال ءَ اگاں تو خلوص ءَ گوں بوانے کس لٹی تئی دی۔ مئے وقت ءَ ہوں لٹ بوتا، مئے وقت ءَ ہوں انچیں مردم بوتا کہ آئی لٹ زرتا اسکول ءَ اتکگا، بلے ما آہانا پایا وڑے سمجھائینتا، گڑا آ زندگی ءِ دم پارا اسکول ءَ نیاتکگا، لٹش نیاورتا اسکول ءَ۔ سر، انو انچو کہ آ دورا تو بوتگے، تو وا یک واجہ عبدالرحمانی بوتگے، ہچکیں بلائیں اسکولی نظامے چلائینتا، تئی خیالا چو تئی وڑیں انو یک مردمے دبیے ہمے وڑا اسکول نظاما چلائینت کت کن یا نا؟ آ پدا جکی؟ جکگا و منی خیالا کس نہ جکی۔ انسان ءِ خلوص ءَ کس جکائینت نہ کن۔ حالات متاثر کناں کہ پرچا کہ اکثریت نیت دار نہ ایں۔ وقتی اکثریت نیت دار نہ ایں، بلے آ مردمے کہ آ وتی مہم ءَ شروع بکن، آ نہ جکی۔ ما دم نہ برتا، ما نہ جکتگیں۔ حالانکہ اے ہکا دکا، اے معمولی رکاوٹ مارا ہوں بوتگاں، بلے ما نہ جکتگیں۔ جکگ نہ لوٹی، یا معمار یا جکگ نہ لوٹی۔ اگاں تو ترا معمارے سمجھے، ترا جکگ نہ لوٹی۔ سر، تو کہ تئی آخری وقت بوتا نظر آباد ہائی اسکول ءَ، ماشاءاللہ ٹیچر برادری باز بوتا، تو اے ٹیچرانی توکا کے دیتا کہ آ ہما تئی خیالات ءَ گوشے آئی ءِ ہما ذہن ءَ ہستیں گوں چہ تئی ہما کسانی تو آئی ءِ توکا وتی دیستا کہ کسانی، یعنی منی سوچ ہمے بوتا، بایست یک ٹیچرے، ایشی ءِ خیال بالکل ہما، ایشی ءِ فکر منی فکر ءِ ڈولا انت۔ چوشیں مردمے ٹیچرے سر تو دیستا کہ آئی ءِ خیر، من چے بگوشیں، اے خود ستائی بی۔ اے خود ستائی بی۔ بلے ما چوشیں پرخلوصیں مردم باز دیستا۔ اور ما اشی توکا اللہ آئی جنت ءَ نصیب بکن، ماسٹر نور الہی صاحب ءَ، آئی ءِ جذبہ و جوشی بوتا و ما آئی ءَ خراج عقیدت پیش کنیں۔ مفتی صاحب ءِ و آدگہ شاگردانی چی فرق تو دیستا کہ آ یک عالم دینی بوتا، اے یک دنیاوی یعنی پوسٹانی سرا بوتگاں، چو فرقے است بوتا اشانی درمیانا؟ مفتی صاحب ءِ جند ءِ بارہ ہم چیزے کمو مارا بگوش، کہ کسانی ءَ چی تئی شاگرد بوتا تو دیستا۔ مفتی صاحب ءِ بارہ ءَ من چونیا مضمونی وہاں لکھگا ہاں۔ اگاں منا صحتا، اگاں منا چماں اجازت دات، انشاءاللہ زوت شمئے نظرا گوزی۔ مفتی صاحب یک منفردیں انسانے ات، منفردیں انسانے ات۔ ہمے مرد ءِ توکا خلوص موجود ات، قوم ءِ رہبری موجود ات۔ اے بلاہیں پراخ سینہیں انسانے ات و انتہائی پرہیزگاریں مردمے ات۔ ایشی ءِ ما اے شواہد و اے دیتگیں چیزانی بنیاد ءَ ترا گوشگا ہاں کہ اے وقتی کہ اے فارغ فتاوا علمی فارغ کت و ادا اے پتریلی زمین ءَ اے ہتک، ایشا فخر محسوس کنی کہ منی پتا اولی بلڈنگ ءِ صورت ءَ وتی لوگ ءِ دپ ءَ کاپر آورت و ایشی ءِ پیر ءِ دیما جت کہ اے تئی اے بلڈنگ ءَ، ادا بوانین، ادا جزء قرآن بوانین۔ اے یک فخرے کہ منی پتا اے حاصل کو۔ ایشی ءَ را اے تو اے دوران ءَ کہ مفتی صاحب ات، ما ایشی ءَ را مزنیں کوششے کت کہ انو سیاست ءَ مئے حصہ ہستیں، پرچی ووٹ ءِ پرچی ءَ را قیمتے ہستیں، مئے گپ ءَ گوش داراں۔ مارا قضا تمپ ءِ دوست نہ بی، لہذا ترا قضا ءِ پوسٹ ءَ دیائینیں۔ مئے گپ گوشدارگ بی، قضا ءِ پوسٹ ءَ ما ترا دیائینیں، تو اے قضا ءِ پوسٹ ءَ بزور تاکہ عدالتانی سمت درست بہ بی۔ مئے لکانی گوشگ و سمجھائینگا باوجود اے مردا انکار کو کہ مداخلت نبی۔ انصاف ءِ توکا وقتی کہ مداخلہ اتک، گڑا اے گوما برداشت نبی، نزوری نی۔ و آئی ءِ فیصلہ ہمے ڈن ءِ سرا یک دینی چراگے ءِ روشن کنگ ءِ فیصلہ کو۔ و اے فیصلہ بہترین فیصلہ یا، اے فیصلہ انچیں فیصلہ یا کہ اے خطہ ءِ توکا آ روچا کہ اے مردا ادا اے فیصلہ کو تو نشت و جزء قرآن وانینگ شروع کو، ادا مہلوک ءِ کلمہ شہادت ہم درست نیا۔ بلے اے مردا اے تمامی علاقہ، تمامی خطہ ءِ توکا جا بجائی چراگ ءِ روشنی بہر وانڈ کنائینتاں و ادا روشن کو۔ بلے افسوس ہیں، افسوس ہیں، صد افسوس ہیں۔ ہمے مردماں، ہمے دوست و ناعاقبت اندیشیں انساناں کہ آہاں اے دست ءِ گڈگ ءِ کوشش کو و وتی قوم ءِ پادش وت برتاں و وتارا انچو چورا و یتیمش کت۔ اگرچہ آئی ءِ قتل ءِ توکا اے ہم زانگ بی کہ بلائیں دراجیں لمبائیں دستے بوتا۔ بلے افسوزیں کہ مئے ہمے ناعاقبت اندیشاں اے دست ءِ دارگ ءِ کوشش نہ کت و ایشی ہمراہداری کو و اے مردارا چرے دنیا ءَ چہ شہادت حاصل کنائیں۔ اے قوم ءِ واسطہ بلاہیں دکے، بلاہیں تکلیف دہیں یک حصہ اے۔ اے داستان باز لمبا ایں اور اگر منا زندگی ءَ گوں من وفا کو، اے بارہ ءَ من دگہ مضمونی ہم شمارا لکھین دئیں۔ تو ہما ملیں طالب کہ بوتگاں، خاص کر اے دگہ تئی وتی یک اندازے بوتا جنگ ءِ چیزے، ہرچی زمستان ءَ تو ہما سارتیں مٹکہ آپ، ہما وتی اسٹوڈنٹ کہ بوتگاں نلی ءَ شیطان کہ سرا مارکا ڈنا اوشتارینتگ ات، انچیں قصہ چیزے ترا یات ایں؟ بہرحال ہما طالب علم کہ پہ وت شوم بوتگاں، ما آہاں سزا داتا۔ ہما طالب علم پہ وت شوم بوت، منی خیال ءَ آ کہ پہ وت شوم بوتگاں، انگت شوماں۔ آ وتی شومی ءَ انگت منن تو، منی خیال ءَ آ وتی شومی ءَ منن کہ ما شوم بوتگیں۔ ما اے وڑا آہانا تنبیہ نہ کتا، اے وڑا ما سردیں آپ سرا ما نہ ریتکا کہ آ شاکی بہ باں۔ آ کہ پہ وتا شوم بوتگاں، منا غصہ اتکا کہ تو کائے پتا و ماتا و والدینان و قوما را دھوکا دیئے، کائے ادا ہچ حاصل نہ کنے، ادا وتی جندا را دھوکا دیئے، وتی پت و ماتاں دھوکا دیئے، اے منی برداشت ءَ ڈن بوتا۔ بلے منی خیال ءَ توکا تو اے وڑیں اگاں اسٹوڈنٹے سزا داتا، پدا اے لوگا کہ شتگاں، ایشاں منی خیال ءَ اے وتی مات پتانی کرا گپ جنگ ءِ جند ترستا کہ مرچی واجہ مارا اے سزا داتا۔ مرچی اگاں ما بچاریں سر، آ عزت ءُ مقام کہ یعنی ترا رستا، ہمے چیزانی کسی گپا غلطی نہ سمجھتا کہ پرچا مئے چک تو جتا ءُ چیزتا، بلکہ آ مات پتاں ترا دیتا اے وڑیں چیزے سرپد بوتی، انگت تئی کرا اتکگ کہ واجہ مئے چک نزان بجنی، بلے مرچیگین و آ دور سر تو تعلیم ءَ چے حوالہ گندگا ئے؟ آ مات پت بوتگاں یا کہ آ اسٹوڈنٹ بوتگاں، اشاں اگاں پت تو چی محسوس کنگا ئے؟ آ دگہ ماحولے ات، مرچی دگہ ماحولے۔ او اے ماحول ءِ پیدا کنوک ما وت ایں، مئے قوم ایں، مئے نوجوانیں تعلیم یافتہ آں، ہمے مردماں۔ وگرنہ مات و پت استاد ءَ ہچبر نہ مڑی گوں۔ من نہ منی اے گپا کہ مات و پت استاد ءَ پہ چکگی مڑیت گوں یا آئی ءَ ناراض بی۔ بزانت کہ ایشیا پہ منی چک ءِ واسطہ خیر کار کنگا ایں، ہچبر گوں استاد ہم نہ مڑی گوں۔ اے استادانی جند ءِ کمزوری ایں کہ ما ماحول ءِ سر ءَ دیں یا مات پتانی سر ءَ دیں، اے مئے وتی کمزوری ایں۔ سیاسی، سماجی یا کہ ادبی، لٹریری تنظیماں گوں تئی وابستگی چون بیتا؟ اشاں اگاں ہستیں انی؟ ادبی تنظیمانی توکا من بازیں حصہ نہ زرتا۔ انفرادی صورتا ہما لٹریری کار کہ بوتگاں، کتگاں، کجام یک چیزے ءِ سرا تنقید کنگی بوتا، من تنقیدی خط لکھتگاں، او بلوچی دنیا ءَ یا سوگات ءِ توکا من چپائینتگاں، شنگ بوتگاں۔ مثلاً اگاں کجام یک سلسلہ یا ہوٹی ءِ سلسلہ یا منی ہمراہ ءَ را تنگ کنگ بوتا، تو اے وڑیں حالاتانی سرا ما خط لکھتا، ما مضمون لکھتگاں، سوگات ءِ توکا ہم چھپتگاں، گار گور ہاں، اگاں در کہاں توکا موجود ہاں۔ بلے ما ادبی تنظیمانی توکا منی حصہ ہی نہ بوتا۔ سیاسی تنظیماں؟ اے نہ، سیاسی تنظیماں ما حصہ نہ دات۔ ما ایشانی سرا بھروسہ ہی ہم نہ کتا۔ اچھا۔ ہاں۔ اے سیاسی تنظیمانی سرا ما بھروسہ ہی ہم نہ کتا۔ جی۔ منی بھروسہ ہم نہ کتا۔ تو جو زندگی تو کجام چیز تو لوٹتا کہ منا اے چیزا ما اچیو بکناں، او آ ترا نہ رستا یا کہ تو اچیو کت نہ کتا، اے وڑیں یک فکرے یا کہ چیزے؟ منی اندازہ مطابق آ چیزے کہ من لوٹتا درست منا رستا۔ جی۔ صرف منی دکھ، منی تکلیف ہمے بوتا کہ آ علمے کہ من حاصل کنگی آ، آ علم حاصل کت نہ کو۔ اے منی ذہن ءِ توکا کمی پیداک بوتا۔ او تاکہ تنے ساعت ہم ہستیں۔ من گوشیں علم ءَ را ہر یا انسانے ہر کجام جاگہ یلہ بکن، آ پچتائینی۔ ما آ علمے کہ من حاصل کنگی آ، آ علمے کہ انچو کہ من نظر آباد ءَ را داتا۔ اگاں منا آ وتی ارادہ ءِ سر ءَ علم حاصل بوتیں، بگندے من دو انچو دات۔ منا دگہ خزانہ ای نہ بوتا۔ منی خزانہ ہمے بوتا کہ من داتا نظر آباد ءِ طالب علم، نظر آباد، کوہاڑ، پل آباد، کشکلات، آسیا آباد۔ ما اے مردم، ادا مردم پیدا کتگاں۔ تو من اگر آ علمے کہ من لوٹتگا تو آ علم من حاصل بوتیں، بگندے من دو انچو پیدا کت۔ ہمے دکھ من است۔ دگہ اے نانے کمی یا تجارت کمی ما ایشی را محسوس نہ کنیں ہچ۔ اے وجہ تئی زندگی ءِ حالات و کارگزاری ءَ، نی من تئی ہمے سوچ فکر ءَ ہمے سوسائٹی ءِ بارہ ءَ زانگ لوٹاں کہ آ وہد ءَ سوسائٹی چون ءَ، شمئے ٹائم ءَ و انی چے فرق ایں؟ مثلاً آ یعنی نند و نیاد چون ءَ، ایمانداری، بہادری، یا کہ نڈر بیتگاں، و ایشی ءَ تو چی سمجھے؟ انی چی نزوریاں کہ انی است مئے کرا؟ نزوری مئے قوم ءِ توکا باز ایں، ماحول ءِ توکا باز ایں۔ اولی و نزوری اش ایں کہ مردم مخلوق خودغرض بنتا۔ آ وقت ءَ مردم انچو خودغرض نہ بوتا۔ جی۔ انچو ذات پرست نہ بوتا۔ انو مردم ذات پرست بنتا، جی۔ خودغرض بنتا۔ آ وقت ءَ مخلوق ءَ یک بھروسہ یے بوتا، یک جہتی پیداک بوتا۔ و ہر کجام کارے کہ ما بلوٹتیں، جی۔ آ ما ہما بازار ءِ توک ءِ مردمانی اجتماع ءَ گوں ما اگاں لوگے بستگ، کچا ءِ لوگ بوتگاں، دار ءِ، بلے یک روچے ءِ توکا تیار بوتگاں، پرچا کہ بازار ءَ درستا حصہ زرتا۔ اگر زمینے در آورتا، زرعی زمینے در آورتا، گڑا بازار ءِ سجہیں دہکان و سجہیں گوک و ارن ہمودا حاضر بوتگاں۔ مخلوق ءَ یک بھروسہ، یک جہتی، یکی دومی ءِ ہمدردی، یکی دومی ءِ ہمراہداری، اعتمادے پیداک بوتا۔ آ اعتماد ءَ من نہ گندیں۔ آ اعتماد نی۔ جی۔ ہر کسی تئی ہمراہ ایں، تو انو یقین کت نہ کنے کہ اے صحیح صورت ءَ منی ہمراہ ایں۔ قبائلی نظام بارہ تو چی گوشے؟ اے پیسرا بیتا و شما دیما گوستگاں، چی شری بیتگاں، چی ہرابی بیتگاں؟ ایشی متعلق منا بازیں جست و پرس مکن کہ ادا اے قبائلی نظام توکا و قبائلیانی توکا خدشات و شبہات باز پیداک بی۔ سیاسی حالاتانی بارہ کمو گپ تران کنیں۔ اوورآل تو چے دیستا، یعنی پاکستان ءِ گوں یا بلے پاکستان ءِ سیاست ءَ چے شروع کنیں؟ پاکستان ءِ کجام لیڈر بیتگاں کہ تو ایشانی سرا شروع ءَ تو گوشتا واقعی ایشی توکا لیڈرشپ ءِ کوالٹی است، قوم ءَ چیزے جاگہے برت کن، منزلے ءَ برت کن، اے وڑیں لیڈر چیزے بیتا؟ مئے دور ءَ چوشیں خاصیں لیڈر و ما نیستا کہ اے دور زیادہ تر گوں فوجی حکومتاں گوستا۔ اچھا۔ بلے مئے زانت جی ہو۔ گوں غوث بخش بیزنجو ءَ بوتا۔ ما آئی ءَ شریں لیڈرے سمجھتا۔ اچھا۔ اور رہنمائے ہم سمجھتا۔ جی ہو۔ اور اودا مرکز ءِ توکا بھٹو لیڈرے تصور بوتا۔ اچھا۔ چہ آئی ءَ چہ بعد بھٹو ءِ بے نظیر ہم سیاسی لیڈرے گوشگ بو۔ جی ہو۔ دگہ چشیں سیاسی مردم ما نہ دیستا۔ اچھا۔ مئے نظر ءِ توکا نہیں۔ بلوچستان ءِ توکا، بلوچستان ءِ سیاسی لیڈر؟ بلوچستان ءَ ما چشیں اعتماد و چشیں بھروسہ من نہ گندی۔ جی۔ اگر بلوچستان ءِ توکا سیاستکار و سیاستدان و رہنما بوتیں، جی۔ بلوچ انچو لگتمال نہ بو۔ جی۔ بلوچستان دراہیں یک خطہ یے، جی۔ دریچہ ایں۔ آ ثمرہ و آ دولت کہ بلوچستان ءِ کرا ہاں، ہچ خطہ نیست۔ معدنی دولتا بگر، سہر و تانبہ بگر، گیسا بگر، اور اے بلاہیں دریا کہ 750 کلومیٹر لمبا ایں۔ جی۔ اے بلاہیں دریا ہچ علاقہ گون نہیں۔ اگر مارا سیاسی لیڈر بوتیں تو بلوچستان پسماندہ ہے، بلوچستان کو پسماندہ رکھا گیا ہے، بلوچستان سیاسی میدان میں، تعلیمی لحاظ میں ناخواندہ ہے۔ گڑا اے حالت مئے پرچہ پیداک بو؟ کجام کمی ایں کہ مئے توکا استیں؟ کجام کمی ایں مئے توکا استیں کہ ما انچو پسماندہ ایں؟ جی۔ پسماندگی مئے شومی قسمت کہ مئے سیاسی لیڈر ہمے وڑیں نا۔ آ چیزے کہ رو مرکزا اسلام آبادا کہ نندی، آہانی ذہن مرکز خوش آمدیں۔ چیزے کہ بلوچستان ءَ نشتگاں، آہانی بنگلہ تعمیر ایں۔ اے نشتگاں اودا بلوچستان ءِ سودا بوگا ایں، بلوچستان ءِ جزائرانی سودا بوگا ایں، بلے تو اشکنے کہ یک قراردادے پاس بی ایشی خلاف ءَ۔ اوشاں جو میں دست نرسی۔ دست نرسی یلہ کنے۔ اچھا۔ دست نرسی یلہ کنے۔ جی ہاں۔ استعفی بدیے۔ بیا لوگاں بنندے۔ اگاں اوشم استعفی بدیے، مئے جاگہ انچیں مردم کایاں کہ آ میاں، آ میاں۔ آ ہوں بلوچستان ءَ گا۔ جی ہاں۔ چہ پنجاب ءَ نیاریتی۔ کاریتی چہ بلوچستان ءَ، بلوچستان، بلوچستان، جی ہاں۔ بلوچستان ءَ گا۔ آ میاں ہاں۔ آ گا سوچی بیا میاں ہاں۔ جی ہاں۔ آئی کرسی ءَ لگت، لگت بھی جنن۔ اے وجہ ورثہ مارا تاریخ ءَ چہ گون نہ، بلوچی تاریخ ءَ۔ تو چی سمجھے؟ بلوچ انچو بے، چاکر و گوہرام ءِ جنگ و بلوچ انچو بے غیرت نہ بوتگا۔ بلوچ انچو بے تام نہ بوتگا۔ جی ہاں۔ کہ مرچی بوگا ہاں۔ اگاں سیاسی سوچ یا قوم ءِ سوچ ءِ خاطرا۔ جی ہاں۔ وقتی کہ تو 5 سال ءِ کرسی ءَ لگت جت نہ کنے، او یک قوم ءِ بہتری ءِ خاطرا تو وتی ہما سیٹ ءَ قربان کت نہ کنے، تو یک جاگہ بوت نہ کنے، یا فیصلہ یہ کت نہ کنے۔ 16 پارٹی تو چیا بنائینتا؟ بالکل۔ ہما مردم کہ چلائینت کاں ہمائی ءَ بل دیما ایں۔ ہما مردم کہ گپ جت کن بل ہمائی ءَ دیما ایں۔ جی۔ آئی ءَ استعفی دا تو استعفی بدے۔ آ لوگا نشت تو لوگا بنا نہ مرے۔ اے دگہ دنیا شد نہ کشی، ترا شد کشی۔ راست ہے جی۔ کس، کس نیست کہ ما آئی ءَ چہ کم و امید بداریں کہ مئے مسئلہ، مئے جیڑہ حل کت کن۔ منی خیال ءَ انو کہ منی نظر ءِ توکا ہاں، جی ہو۔ انو کہ منی نظر ءِ توکا ہاں، ہمے اختر مینگل ءِ پارٹی کہ ایشی ءِ توکا ما اولا نام ءَ گری ثنا بلوچ ءِ گا، جی ہو۔ ڈاکٹر جہاں زیب ءِ گا، اختر ءِ جند ءِ گا، اچھا۔ لشکری رئیسانی ءِ گا۔ جی ہو۔ اے مردمانی توکا ما یک تشکی جراتے گندگا ہاں۔ اچھا۔ یک تشے ہمت گندگا ہاں۔ جی ہو۔ اگر ما شما ایشانی دستا مضبوط بکنیں، اچھا۔ منی خیالا ما پشومان نہ بیں۔ اچھا۔ اے وجہ ناز مائنتگاں بلوچستان تا، یعنی تو شے ایشاں کم بچکاسے۔ ناز مائنتگاں۔ جی۔ اختر مینگل اتکا۔ بلے چا غلطی اول ایش کہ انسان توکا ہم باں۔ جی۔ او انسان چا تجربہ حاصل کن۔ سکے جی۔ او ایشانی پیریڈ ہم پیریڈے نہ بوتا۔ جی۔ یک خطہ یے بنائینگ ءِ واسطہ، وتی راہ ءِ راست کنگ ءِ واسطہ 9 ماہ چیزے نہ۔ جی، بالکل۔ چیزے نہ۔ اگر مردمی تو گندے، منی نظر ءِ توکا انگو گڑا ہمیشہ، ہمیشہ اگاں یہ قوما پٹی آپ چما پر ریچ انت، ہمیشہ دگہ دیمے چارگ ءِ اشارہ کنگ ءِ کوشش ءَ مکن۔ معاشی پڑا واجہ بلوچ چون انت خیالا؟ پیسرا وہداں چون بیتا، مردم اشکن گیشتر غریب تر بیتگاں و انی گیشتر سیرتراں، چون انت؟ سیرتراں تو شودیکتراں۔ شودیکتراں۔ سیرتراں تو شودیکتراں۔ اچھا۔ پرچا بلوچستان توکا ہچی نے۔ جی ہو۔ دیمترا ما نگوشی ما پرچا شودیک ایں۔ جی ہو۔ کہ منا ترسی۔ بلوچستان ءِ بلوچ ءِ پنچ ایشوز مستریں کجام آں کہ ایشاں ما حل بکنیں، مئے گیشتر مسئلہ مسائل حل باں۔ تئی خیال ءَ چی چی بوت کناں؟ من وہ نہ سمجھی کہ بلوچستان ءَ چشیں تکلیف دہیں چیز است۔ من گوشیں اگاں بلوچستان ءَ تو وتی ساحل و وسائلانی مالک وت بہ بے، جی ہو۔ تو وتی محرومیاں چہ در بیائے اور وتارا یک قومی رہبرے تصور بکنے و خلوص ءَ کار بکنے۔ جی ہو۔ بلوچستان ءِ تمامیں دولت موجود ہیں۔ جی ہو۔ چہ ہچ علاقہ کم نہیں۔ بلے اولی چیز اش کہ توئی درائیں انرجی، درائیں ہمت، درائیں طاقت تعلیم سرا خرچ بہ بی۔ اچھا۔ تعلیم ءَ چہ بعد جی ہو۔ ہیلتھ ءِ سرا خرچ بہ بی، تئی روڈ و بنداتانی سرا خرچ بہ بی، جی۔ تئی زراعت سرا خرچ بہ بی، تو انچو شدیک نہ بئے۔ بلے اگاں اشیا صحیح کار بہ بندے، آ روڈیا کہ 10 کروڑ منظور کتا، 10 لکھ کی سرا خرچ کنے گڑا نہ بی۔ او اگر تئی تعلیمی ادارہانی حالت اے بہ بی، تو مردم پیدا کت نہ کنے۔ تئی مردم چمیدا بند۔ من ترا انچو گوشت کہ ہائی اسکول نظر آباد ءَ ما 17 ڈاکٹر پیدا کتا، بیوروکریٹس پیدا کتا، جیالوجسٹ پیدا کتا، ما انچو مردم پیدا کتا، سیاسی لیڈروں پیدا کتا، رہنما و رہبر پیدا کتا، مرچی تو یکی پیدا کت نہ کنے، یکی پیدا کت نہ کنے۔ پرچہ نہ کنے؟ تئی توکا خلوص نے، تئی توکا خلوص نے، تئی توکا ہمت نے، خود غرضی زیادہ ہیں، کرپشن زیادہ ہیں۔ ہائی اسکول یہ توکا سالانہ 24 لاکھ کے ہائی اسکول ءَ لیٹرین نی، پرچہ نی؟ آیا پرچہ نی؟ تئی عوام ءَ انچو کہ ہمتی است، انچو ہوشی است کہ پرچہ بابا نی؟ وقت کہ تو مزاحمت چون بکن دی خیالا چو؟ وجہ اگاں عوام ءَ را علمی بیت، زانتی بیت، چو کورا نہ بیت۔ تو ہما زمین کہ ہما مردم پیداک بی، مردم خیزیں زمینی۔ بلے تو آئیا کہ تو کھاد نہ دیا، آئیا کہ تو ہل نہ چلائینے، آئیا تو زرخیز نہ بنائینے، آ چون ثمرہ چون پیداک کن؟ ثمرہ چکو حاصل کنے؟ تی وجہ طبیعت ناسازی وجہ مارا چون ترا سک باز علم زیرگیا، بلے چو یک وقتوں کم ہے و طبیعت چون سازگار شر نہیں۔ نی آخرا ما ترا چہ اے چین لوٹاں تو شروع بلوچ یوتھ ءَ ینگسٹرز آنی واسطہ تئی چے میسج ہے، چے تو آیاں نصیحت کنگ لوٹے؟ من صرف یہ ہچ نہ لوٹی، علم حاصل کنیت، علم حاصل کنیت، علم ءَ چہ حدیا برسینیت اور وتی قوم ءِ سرا رحم بکنیت۔ اے قوم کہ چو خوار ایں، چو بزگی ایں، چو لگتمال ایں، ایشی ءِ دستگیری ءَ کمر بستہ بدے۔ منا رحم کے، بلے منی دست نہ رسی۔ اے منی یوتھ ءَ گوں، اے نوجواناں گوں کہ اے انچو خودغرض، مطلب پرست مبے اور بلوچانی عزت و ناموس ءِ حفاظت ءِ واسطہ ہمت بکنے۔ ٹیچرز وجہ تو چی نصیحت کنے، چی مشورہ دیے استاد؟ من ترا پیسرا گوشت، انگت ترا گوشی کہ چہ ٹیچراں من نا امید ہاں۔ ما ہما مضمون کہ ترا گوشت، ہما مضمون توکا من گوشتا۔ ما انگت ترا گوشی کہ مئے ٹیچر نابود، خودغرض، نالائق اور مطلب پرستیں انسان۔ اگر آہاں اے وڑا ہمت بکتیں، ما چو خوار نہ بوتیں۔ اوورآل بلوچ ءَ، بلوچ قوم ءَ چی گوشگ آخری؟ بلوچ قوم ءِ توکا صرف یک چیزے ہستیں۔ یکی دومی ءِ دستگیری ءِ واسطہ تیار بے، او یکی دومی ءِ کمر توڑ ءِ واسطہ تیار مبے۔ یکے دومی ءِ عزت ءَ وتی عزت بہ سمجھت، یکے دومی ءِ دستگیری ءَ وتی دستگیری بہ سمجھت۔ باز منتوار واجہ تو مارا انچو ٹائم دا و مرچیگیں نشست مئے واسطہ و مئے چاروکانی واسطہ المی ءَ سک باز سبق آموز، نصیحت آمیزیں گپاں۔ اللہ تئی جلد یابیں صحت عطا بکن و تئی وڑیں ٹیچر، تئی وڑیں رہبر مئے قوم ءَ ہر وہد ءَ انچو رہبری ءَ بکن انت، انشاءاللہ۔ آمین۔ آمین۔ مہربانی۔ مرچی شما مئے گوما واجہ ماسٹر عبدالرحمن صادق صاحب، شما آئی گپ اش کتاں، آئی ءَ چی میسج اتاں پہ یوتھ ءَ، پہ بلوچ ءَ۔ انشاءاللہ اے مئے ویڈیو بس ادا چی ہن مبی کہ بس شما چارتے و ادا فکرمند بے، بلکہ دیما اوں شنگ اوں بکنے۔ او اگاں شمارا اے ویڈیوز وغیرہ، اے سیریز اگاں شر لگاں، وتی کمنٹس ہم مارا گوشے گوں۔ و ہرچی شما اشکتا ایشی دیما ببرے و خاص کر ایشانی سرا عمل بکنے۔ مہربانی۔ سلامت بات۔